هينئر وري ڪير آيو هوندو يار؟ گيٽ کوليون ڀلا. اڙي شفر تون هليا هليا وي وي هي ڪهڙي پنهنجي تشريف کي هن ڪرسي تي رک، هي ڪهڙي حالت ڪئي اٿئي پنهنجي، هليا وي وي وي. ابا شفن ڏي خبر هي پنهنجي ڪهڙي حالت ڪئي اٿئي ڀلا. يار ڳالهه اها آهي ته ٻه ٽي ڏينهن پهرين مان ماتلي مان. اڇا جلاب آندو يا ماتلي مان؟ اڙي نه نڀاڳا جلاب نه يار، ٻه ٽي ڏينهن پهرين مان ماتلي مان هي ڳاڙهو ڳاڙهو جائو اتو ڪوڪڙ. اڇا ڪوڪڙ الائي الائي مون چيو الائي اها مشهور شيء آهي نه جلاب تنهن ڪري اڇا ٺيڪ ٺيڪ ٺيڪ. 5000 جو هڪڙو ميل وڙهايو بس ڦڙڪي هنئي اڳيون ڪوڪڙ ويو. روز مان ان کي بادام لا پستا ۽ کارائيندس. آئون پاڻ پاپا ۽ بسڪوٽ کائيندس. پر ان ڪڪڙ کي آئون بادام، پستا، ڪاجو سڀ کارائيندس. آئون پاڻ ههڙو ٿي ويو پر ڪڪڙ کي مون هيڏو ڪري ڇڏيو. مون ٽي ميل وڙهايا ٽئي کٽيو. اڙي پوء روئين ڇو ٿو؟ يار روئان انهيء ڪري پيو ته آئون جيئن گهر کڻي آيس هڪڙو ماڻهو آيو مون کي چيائين لک روپيه ڏياريو ڪڪڙ ڏي مون ڪونه ڏنو. ٻيو آيو جي توکي ٻچن سميت ڏيان ٿو. ڇا ڇا؟ اڙي بابا مين مين ها مين ڏيان ٿو مون ڪونه ڏنو. آئون رات جو ستو سائين صبح جو ڪڪڙ ملي کائي وئي. اي ڏڀاڳا جيڪا تون ٻه اڍائي سو روپيا بادامن جا پنهنجي تعليم تي پنهنجي ٻچن جي تعليم تي خرچ ڪرين يار تون معنيٰ وڏو ماڻهو هو اتان کان ميل کٽي ڇڏان ها پر نه سائين تون بادام پستا واري ڪڪڙ کي پنهنجي حالت ڏس. اڙي پوء روئين ڇو ٿو؟ اڙي بابا روئان انهيء ڪري ٿو ته ماڻهو مون کان پڇندا يار تو اهڙو ڀلو ڪڪڙ هروڀرو کپائي ڏيو. يار وڏو ڪو لوسي آهين الا، اهڙو ڀلو ڪڪڙ تو کپائي ڇڏيو.